السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم ناظرین ویڈیو دسی رہے ہاں چکسواری روڈ، حمید آباد چوک، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری نی جیہڑے ورکر اس ٹائم صفائی کری رہے ہیں۔ ظاہر ہے ناظرین، تک زیادہ مٹی نکلی رہی ہے۔ جس ٹائم ناظرین 5-6 جولائی بارش ہوئی سی، اس ٹائم ناظرین فٹ فٹ، 1.5 فٹ پانی تقریباً ناظرین سارا حمید آباد چوک ہی اکٹھا ہویا۔ اس وجہ ناظرین یہ ہے تو تک ناظرین یہ ساریاں نالیاں بلاک ہوئی سی، زیادہ مٹی نکلی رہی ہے ناظرین۔ تے ہن میں گزارش یہ کرنا پیا، کل بھی، آئی تھنک 3-4 دن پہلے ویڈیو بنائی سی، ذکر کرتا سی جیہڑے فرش بنتے ہیں، جب تک انہاں پٹن میں، جب تک ناظرین تھلے صفائی نہیں ہونی۔ ہن تک ناظرین نالیاں ساریاں بوٹیاں، اتنی زیادہ مٹی ہے۔ بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا ناظرین، اے سپروائزر صاحب ماشاءاللہ انہاں نی نگرانی کم ہوئی رہیا، بہت اچھا ہوئی رہیا، اللہ پاک نے خوش رکھے۔ میں میونسپل کمیٹی چکسواری قائم مقام جناب حاجی تاثر صاحب نا شکر ادا کرنا، چیف آفیسر آفتاب صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کافی ناظرین ایک کم ہوئی رہیا۔ اے ناظرین تکی سکنے تقریباً 2.5، 3، 4-4 فٹ نالی ڈونگھی ہے، صفائی ہوئی گئی ہے۔ ہن ناظرین جس ٹائم ناظرین عوام علاقہ نے تعاون نال، پلازے نے مالکاں نال اگر ناظرین انہاں لینٹر سینٹر پٹن ہوسی، دوبارہ جیہڑی پڑیاں چانے نے چاہیے کہ ناظرین صحیح نالی سوہنی صاف ہو جاسی، اے انہاں کی فائدہ ہوسی۔ ذرا ناظرین صفائی ہوسی، پانی سارا ٹری کے کل آئی سی، انہاں نے پلازے مالکاں ہی نقصان ہونا، پلس ناظرین جیہڑا حمید آباد چوک ہی پانی جمع ہونا سی، او وی نہیں جمع ہونے لگا۔ تے باقی محکمہ شہریات نی گزارش کرنا جیہڑی انہاں بنائی سی سڑک، سڑکیں تھلیاں پانی جیہڑے سی، او وی صفائی کراؤ، انہاں نی ذمہ داری ہے، انہاں نے کم ہے ناظرین مین صاف کرنا، اے صاف کری رہے۔ تے باقی ظاہر ہے او سڑکیں کم ہے ناظرین، انہاں نے کم پٹی ہے، سارا سسٹم کرنا۔ تے باقی مزید اور بھی دسنا۔ جزاک اللہ۔ باقی ناظرین، میں گزارش کرنا عوامی علاقہ کی، حمید آباد چوک، چکسواری جتنے رہنے، خدارا کوئی خدا نا خوف کری کے، بہاڑی ماری کے سارا کچرا سو دکاناں چ کے نالی سٹنے ہو، جلے ناظرین 2، 2، 3، 3 ہفتے بارش ہی نہیں رہنی، اسی وجہ ناظرین سارا کوئی سٹک ہو جانا، اتھا جمع ہو جانا، پھر ناظرین پانی رکی جانا، پھر ناظرین دکاناں اندر پانی جانا، اس ٹائم آخنے جی بہت بڑا نقصان ہوئی گیا۔ ایک بندے نی غلطی ہونی ہے تے پورے علاقے نی دکاناں بلاک ہو جانی ہے پانی وجہ تو۔ تے باقی میونسپل کمیٹی چکسواری انتظامیہ نال خاص تعاون کرو، اللہ پاک سے خوش رکھے۔ صفائی ویسے بھی نصف ایمان ہے۔ تے باقی حمید آباد چوک سی دسی ناظرین، جزاک اللہ۔ اچھا، یہ گل بہت جی سپروائزر صاحب، یہ کدوں صفائی کیتی ہے؟ سر، یہ اساں پرسوں نالا مکمل صاف کیتا۔ جی ہاں۔ اج انہاں دکاندار حضرات نال تکو کہ اج پھر انہاں شاپر سارے ویچ سکتے ہیں۔ ٹھیک ہے۔ اگر انتظامیہ انہاں کی جرمانہ کرنی ہے یا کوئی ہور، تو پھر یہ رولا بنے جی، اساں نال زیادتی ہے۔ یہ ہن 3 دن پہلے اساں انہاں کی نالا صاف کری تے دتا، تے اج پھر صبر صاحب نالے نی حالت تکو اپنے سامنے۔ جی۔ یہ دکاندار ہی سٹنے، باہروں کوئی بندہ نہیں ہے۔ اچھا، گل بہت، تساں نی ڈیوٹی کدوں چینج ہوئی ہے تے سپروائزر چ آئے ہو؟ تقریباً 2 مہینے ہوئی گئے۔ 2 مہینے ہوئی گئے۔ کالونی ہو گئی۔ ٹھیک ہے، ماشاءاللہ، بڑی کاوش ہے تساں نی، اللہ پاک سے خوش رکھے، عوام علاقہ انشاءاللہ تعاون کرسی۔ جو بھی کرساں، اپنے دلوں محنت کرساں، جب تک یہ لوگ تعاون نہ کرسن۔ اے زندہ مثال ہے، 3 دن پہلے انہاں کی نالا صاف کر کے دتا، اج انہاں نی حالت۔ صحیح گل۔ اچھا، یہ گل بہت، صبح کتنے بجے ڈیوٹی ہی ہو؟ اساں صبح تقریباً 5:30، 6 بجے اساں اتھے ڈیوٹی پر آئی۔ اوہ، بڑی محنت ہے ناظرین، ظاہر ہے، تساں پتہ ناظرین کہ سردی بھی اتنی زیادہ ہے، انہاں نال اگر تساں ملی جلی کے تعاون نہ کرسو، اس نظام نہیں چلن لگا۔ تے باقی ناظرین، پھر میں گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کری کے صفائی کرو، صفائی رکھو، میونسپل کمیٹی چکسواری تعاون کرو۔ اگر ناظرین، میونسپل کمیٹی چکسواری نا عوام علاقہ جیہڑے دکاندار ہاں، اگر 70% تعاون او کرنا، 30% اے کرنا، ظاہر ناظرین تساں پتہ کہ میونسپل کمیٹی چکسواری کول اتنے ورکر کوئی۔ اگر زیادہ ورکر ہوسن ناظرین، تے صفائی تاں صحیح ہونی، لیکن عوام علاقہ وی چاہیے تعاون کرا۔ اے نہیں کہ خالی کے بندے کم ہے ناظرین۔ تے باقی ماڑیاں گلاں کسے بریاں لگی ہوسن، کسے چنگیاں لگی ہوسن، اللہ پاک سب خوش رکھے۔ تے باقی حمید آباد چوک دسنے سی۔ باقی ناظرین، تساں تکی سکنے حمید آباد چوک ہے۔ جس ٹائم ناظرین 5-6 جولائی بارش ہوئی سی، بہت زیادہ پانی جمع ہو گیا سی۔ اس وجہ کیا سی ناظرین؟ اس وجہ ایسی نالیاں بلاک ساں، جتنا پانی سی ناظرین، او سارا اتھے چوکے جمع ہونا سی۔ ناظرین، باقی عوام علاقہ حمید آباد چوک نے تاجراں بھائی گزارش کرنا کہ سو میونسپل کمیٹی چکسواری مکمل تعاون کرو، تے باقی دعا کرنے اللہ تعالیٰ میکی بھی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے۔ تے باقی اگر کسے ماڑی گل ناظرین بری لگی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔